kefin. Fe Xwedê me sixdom bike bi hev ro em fehm kin çi ji Xwedê ye û çi ne ji Xwedê ye. Em qebîl bikin tiştî ji Xwedê, mutî bin, tiştî ne ji Xwedê em ji xwe derînin ba ma ba nirca lo bisim Yesû. Fe îza hebîn tibelşo fîkon tibelşo. Erê. Min dixwest hûro ez deng kim ser Diyonet ji çiro ye û Mesîhiyê çi dike. Yanî heliya te ra Mesîhiyê Diyonetik e lê kê dibe fikra mektûb e kitêbê pêrûz e. Wele bes Diyonetik e lê çi ye? Okey. Nika enkê bi hev du re sekin bi çi tûnî Diyonet konê bi mero re hori bike û karî Mesîh çi ye? Okey. Fe di Galatya ez kê ji Galatya sisê dew neha bixwînim. Dest pê. Ez di vê ayetê do em dibînin kitabê pêroz dibêje çi? Dibê lîmeze şerîa. Taban şerîa yanî çi ye? Mecmû'et wesaya û teşrîat yanî tiştên Xwedê gotiye havo ne me şiti bike, tiştên Xwedê gotiye havo xwe şiti bike. Havo şerîa ye. Kî zano diyanetê di olemê do çi dike? Ji te re xeber dide havo rêkê dixurî ye, havo rêkê şoş e. Havo bike, havo meke. Ne? Û her kes dibe ez dixurim e. Rast e? Ne waye. Fe her diyanetek tu çi tê de dibînê? Wek laîhek hozir e. Çiye diyanê ha? Şala tu herê ber bûziyê, Konfuşusiyê, gi çi se, gi çi felsefok e, tu dibînê ino tiştin xweş tê de hene. Qebîl dike însan exlaqiyen rind e, min bab damîr hatiye ozmîşkirin û û teban hinek jî bi destî Xwedê teban. Fe Tiştên xweş tê de hene û tiştên gerek en ser xwe bişuxulin en jê dûr kefin. Rast e? Fe diyanet çi ye? Yanî mecmû'et teşrî'at û nusûs bitsaid me re hore dike ji me en zanibin rêkê duxur e. Bi çi tûnî? Hevo duxurî ye, hevo şoş e. Rast? Hevo rind e. Me re zanibe ino hevo şoş e û hevo duxurî ye. Seh? هيدا شي منيح ولا مش منيح؟ منيح الواحد يعرف منيح مش أحسن ما يكون ما بيعرف وبكى فزونبه رندا بس هل يا ترى هاف تشتوكو فيها؟ كون ساكن دبي آياتي دو دبيتش كتابة بيروز غلاطيا وصحوحي السية وآيات دونها دبي فلماذا الشريعة إذن؟ ليش الشريعة؟ خير فيديوناتنا دبيتش دبي إنها فقط أضيفت إظهارا للمعاصي يعني اشترى شماج مارو أشكرا بك إنه أن شنو گناهکارن طيب شو خدا مرا دبي هوا دغرية بك وهوا شوش ماك فشريعات جي كيزون شريعته هنا ازش تا برسكم خيوت چیه تقولي وقت شتي سادي سات دكيلي نو جوابك چه نو نكوني خيرة لأنه أصلا خدا تصميم كر شريعات هشت هابش چرا شما أنفعم كن إنه أم بقوة خود شدكن أن نكون يعني أنزونن أنزونن أفت شتي عيشي مدمانة من دو برند يعني پر جارات زونه تشتك شاشة اللي تشدكه تدارت دكه وهي زيادة به راست لوي من مثلا زونه هوا دغرية هوا شوشه تا چه قرار کر ایشوش خیره نکونه انجی نکونن هر کس نکونه هر طبیعت انسانه قدرت گنده محدوده تشتن هانه حکر دکن بمرو و ما کنن انکه فهم کن ایزن خدا خستکی گنده شریعت چیه؟ تشتکی اسلاف ما قلت چیه؟ جمارو اشکرا بکه انه ام گناهکارن اشما چه پر خلق هانه نکنن خدا قبیل بکن حياتي خدا انه هو مسؤول بسر حياتي وانو نانو دبينن انه نو از تمام از رندم بس شريعة چه دكه؟ Pêş me dike her diyona tiko. Pêş te dike ino tu nikoni tu bike. Ino tu nikoni vê tiştî. Gi kîjan diyonet o? Pir diyonetin hene ne ji Xwedê ne. Gi kî bêse heb yikûn ino huwel ehsen. Bes tu nikoni bi qudretê xwe bi quwetê xwe sah? Kitabê pêroz dibe inneha feqet udîfet îzharan lil maasî îla en yecî en nesl nesl taban li vir en ehd cedîd dixwînin peymanê nû fe nesl şûrê nesl çêr çi dike neslikî rûhî yanî qiçik qiçikê qiçiko fe hev neslê rûhî Xwedê we'd do gende ino ekê hebe miletikî We'd stondî ji Xwedê ino em kê çi bibin? Em kê berxê Xwedê bin û hew jî ekê bi şivon bê ji me ro. Fe di vê meselê de em kê kwîrtir bifikirin çişkê din. Teban di vê ayetê de em fehm dikin ino em nikanin duxuri bimeşin 100%. Heta gi me nos kir ino hev ê duxuri ye lê tu nikonê. Heta di lîte ha gi tu bike jî gi bi zûr e dîso ne yanî tu ne duxuri dikî xêr e ne eno dilî te şoş e. Dilî te bi nêtik din e, bi rêkek din e, bi xwestekek din tu wê tiştî duxuri dikî. Fe şerîet ji me re eşkere dike ino em kes in gunehkor in û gunehe di heyatê her kesî de heye. Gi ne bi ef'al e bi zimên e. Gi ne bi zimên e di dil de ye. Tiştî em dibînin çi ye? Ef'al. Karî Hisên çi ye? A heva şaşa heva dixirî ye. Zimanî gende? A li kilme. Tayeb gi bi xwe konî ne hew ne hew hat xiyon dil do çi heye? Illa me heye. Ye bi zimên ye ser dilî me ro, di hindir dilî me ro do ye fi'lî te tê xiyon gunehiyê te. Fe kitob dibê çi? Taban en vê tûnî ez nabim ino bîme ino şebab em nikanin dogri bikin. Fe çi ji me hat der adî ji min re af kilo. يعني بدنا نعملها شماعة يعني نعلق فيها كل شيء ما بنقدر نعمله. قلت مو أخت فاطمة أنا ما بقدر. Ez gunehkar im ji min re af ke. Yani ne ekib hicet be û zerîet be hetanî em ser xwe neşuxulin na. Kitabê pêroz dibe çi? Drûmiye di du û ayet dew sisê. Dibe leyse sami'u şerî'a humul ebrar emam Allah. Leke mîn? Ne ê şerî'a dibîsê hew bar e, hew pak dibe pişê Xwedê. Lê kî ke ê pê dike bel el-amilûne biş-şerî'a yuberrerûn. Î pê dike. Şlon ya exit Sîlva? Tu niko tu dibe ge me pê kir. Em fehm dikin û nan nikonin. Û em pê nakin dîsa hewa mişkila yek e. Fe vir çiro kitabê pêroz ji me re eşkere dike vê muadîlê vê mişkilê. Ji me em fehm kin îhtiyacê însan çi ye. Mecmûet qewanîn t'illî heyda seh û xelet. Biseraha xelkê ê felsefê xwendin nikanin vê tiştî xeber bidin. Niha bo dixriye ev bo şoş e. Ekîd kesik te re nabe kî zane diyaneto ino kuştin dixriye. Seh? Kesik wa nabe. Damîr heye. Xwedê çêkirî hundirî me do. Her kes zanê teqrîbîyen dixri û şoş çi ye. Okey? Bes diyanet karî gende ino ji te re eşkere bike ino tu nikanê. Îzharan ino nihne şo cemaet el-maasî, îzharan lil-maasî. Fe em fehm dikin ino meselok heye û mişkîlok heye. Teyib e pê şerî'a kefim, e nikanim bikim û ez nekim jî şaş e û gi min kir jî gerek ez ji dilî xwe de bikim. Teyib yaxê e nikanim, hel çi ye? Diyanetik din, şerî'akik din çira eywa? Mişkila yak e. Mişkila ne di wê diyanetê û çi hatiye mişkirin tê de. Gî rind e xeyo. Ementu bi Allah îza hinnen kullu min Allah. Gî rind in. Tayib mişkila di ku de ye? Ka vê sûretê pêş me ke Nêrmîn? Xêro te bê sûretê min ji te re xeber daye. Mişkila di ku de ye? Du tiştan e. Hiro em konin telxîs kin du tişt in. Sûret okey. Ji we va xiyan ez nizanim pir çûçik e. Erê. Çi ji we va tê xiyan? Çakî di nav avê de ji berfê. Çoyekî berfê. Êşta vi xuyan ser rûçik çi ye? Çoyekî çûçik e ne? Yanî dikonê hûn kêlek de dibizêvirînê û xelas tê bimeşê. Bes binî wê çoyî kûkî gindi çi ye? Pir kûr e, pir mekin e. Rast? Û mezintir e. Û mekintir e efikra ê jêr nav ovê de mekintir e ê ser ovê seh? Fe tiştî ji te bo tê xuyan yimkin şûrik topsiz e min kir. Heval ku ye? Hevo dilî min e bihesmîn. Gi min şûrik topsiz kir. Hew şûra ji ku hatî der? Te çû dî? Ser ovê ye, te dî. Seh? Lê kukê gende çi ye? Kukê gende di hundirî dilî min de yimkin ez te îhtîram nakim. Yimkin esa min ji te re hesab nekirî. Di hundirî min de yimkin ino ingî nezonene mesela. Fe kukê dilî me hew mişkile ye. Mişkile ne tiştî ji te xiyo nijte bo, mişkile çi ye? Ê di hundir do. Ez dixwazim in deqokê hone bifikirin xwe bikin yanî ez zanim in dibin vê fikra ne meqbûl e bes meleş ji min tehmil bikin. Ge ge Xwedê fikrî gende. Diyanet yek du du sê çor pênc min û em bibin dehe mesela. Teyeb mişkile diyanet tune bî. Diyanet doğru ne. Bes mişkile di ku do ye? Di însan do. Teyeb Xwedê dî silef Hokima Henîfe nikonê vê şerîetê pêk bîne. Paşê diyanetik din hanî derket Sûreyye û cemaetê gendin pê nikonê. Paşê diyanetik din rûxeş Xwedonê gende pê nikonin. Fe Xwedê eke timî silemîş bike, eke ecer bike şerîet. Işme belkî bimeşe, belkî hel meretin eş mena tizbat. Gişt wextikî gerek hel were dîtin. Ji çi re? Ji dil doro. Helî çi? Dil. Şerîet û diyanet xweş e, gitikwanê pê bimeşe her bijî ji te re. Saeta te xweş. Hêk bikfîne şerrek el elîle. Bes dilî te mişkilî gende hil nabî. Dilî te kukê gende mişkilok heye. Hev mişkilo tê xiyon ala merr tarîx. Însanê hatî û çûyê gî mişkila yek e. Çi qasa însanekî bilind dibe û zanetir dibe û yanî alim, ulema û heyatê wan pir hiniko bi întîhar qedandin. Dike nemûze çi ji xwe re bigire. Ê zane bîn, ê zane بيخبصوا أحيانا دين دبين أحيانا كان يصير معهم جنون بالأخير. فنموذج چیه؟ حل چیه ji dil doro؟ Mesîhiyê hat, Mesîh hat, ji min çi bike? Helê dil ji te re bike, hel bike. Mişkile ne ena di wir de ye. Ge hew hel bî, gî tiştî temam e. Ev fikra ê tiştî ez ji we re xeber didim, ez nizanim hûn zanin lê no ê min min ilm nefs xwendî. Qîza timî ji min dipirsin ixtîl ve dike çi wext îyo de veke. Ez nizanim xêr dipirsim belkî min dixwazin werin cem e. Erê fe gorî ilm nefs en nefs bi fikrî dimeşin. Ino tiştî tê xiyan heva ye. Lê kokê gende çi ye? En wir hel dikin mişkila. En muhawela dikin bil ehra. En hel bikin. Him caro dimeşe him caro nameşe. Bes helî ê ekîd medmûn e, helî Xwedê. Bi çi tûnî hel kir Xwedê wer en zanibin. Tiştekî din, ji min tekîden ser gotinê me. Di Irmiya dew heft û ayet nehe. Seke Xwedê ji te re xeber dide ser dilî te û dilî min. Heva gotinê Xwedê ya û Xwedê ya diye. Yanî ê me yimkin em dibînin ino ê vê diyo ne to nemeşî hevê bimeşê hevê. Xwedê me hozir giyo. Diye ino çû înson nikonê nikonê wê tiştî bike. Ne carikê ne di du ne sê. Seke Xwedê dibe çi di Irmiya do. Dew heft û ayet de neha efwan. Ayet neha dibe çi? El qelbu exda min kulli şey. Muxadi. Yihib yixda. Hez dike ino ebrûçkekî warim xiyon. Dendrî min do ez ê bi xwesiyê xwe re bibim çi? Allah yaxdek. Bes xwesiyê min rind e. Bes em batî mîsal. Û bes li ser ziman wî Xwedê te ji me re bêlê. القلب مخادع. يمكن ئەبم حبيبتي اخت فاطمة چ قشتە حەز دکم لە دلی خۆدا دمە وی چ قب نفسه مثلا هو مثلا القلب أخدع من كل شيء وهو نجيس نجيس فمن يقدر أن يفهمه؟ كي زونه فهم كذا من زونن حتى وقت هانا انت نجوسية دربوز دبن تبخوت مصدوم دبي انه كيف طلع مني هيك؟ متشوفه شو ركر وش كو دار يعني هم جرا دبن ما تجرا بين افكري ندبولي من دوبي فجأة شور كونو توبسز جامور توبسز تدر اف من وين طلعت هالكلمة؟ حتى يمكن خدنا من بشي من وانا قلتنا من وين طلعت؟ من القلب كوكي و تشوي دورده مشكلة هدر هم جرو تدر فجأة هم جرو قد برشوترة تفاز شيرة بس سر خدنا تفاشرتن خيويا جيزوني فالقلب مخادع وهو نجس. تدبينات حتى ترندبينات دكالة دليتا دبالة نكو كيف ده بكي نكو هو تستاهل تعملي هيك معه. بتلاقي هيك دم تندريتا دو دان دكي تشكو هيك نابوكا صح؟ خيره هوا دلي إنسانة مخادعة. شوش بنت دو هاي. كرمانجي ينجي چيه اما عن كرمانجي عند بن نحن غير عن احسن مارنا. بس نادور يا انجي انسان شوش بينه ماجي هاي گناه ماجي هاي. قلت دغري دانك تبتشتي اعتراف بك. لقى بوز بلند بين هاي أكيد كبب نو أنا جوانا أختي البا. أكيد حقيقة تو شورا بك. كو عم ببینن دتشت خدا کر باله خو وقت سر مسیحیه تصمیم کر. فکری مسیح. وقت هات مسیح بچه چرا هات؟ بچه دلی هات؟ بچه فکری هات؟ فتشتي سلاف ما قول دل دل خرابة. راست؟ دل چیه؟ معناه بیست و خو کریه. دل چیه؟ خرابین دغازه. اد دی اتشتي دي ده حبقوق ياك وآيات شور. حبقوق ياك وآيات شور العهد القديم. أنكون ببینین چه؟ دبل لذلك حبقوق ياك وآيات شور. Yes. لذلك بطلت الشريعة وباد العدل. فإذا بينا شريعة وعدل قيبوت بيجعرت خيرا دبالي أن الأشرار يحاصرون الصديق. يعني شو معنى سبي آياته؟ إنه خلكي شرير دلي جند الشرير قواته جند هاي صدق جند تشبيه العرض. فتدبينات في شرين غوزه بس هاو يا أخي خوته وكس سمسورة مولي سمسورة قرمشتا دبي شرير اشتا. فده حسب خدا كرن انه دليما ناس دي ساد دغرية تشتيد دي وبدليل آدم وحواء حتى لنكو قصري ما رو ببي هنا دغرية انجي دارن. الور أوكي. خدا ببي بر يا جماعة. انجي تبن. منو ابي سلاميش بكن؟ بلكي ما هفجي دغرية. بلكي ما هفجي إيه هونو هاري. بس خداش مرة أشكراتك الفرجي إنه نبس مسألة دله لمسألة حتى قد اللي تصوغ خلق هان الشرير قوتي وانو هاي السرفي عرضي. وإن زونم پر كاسو پر حكمات جي پر دولات جي. حكمي وانو شريرة. قرمش تادبن تدمولي خدا قرمش تادبن. فحل جرك هابه اشترو جواد الليرو ومسألة قوة شر. قوة شر. دبي بطلت الشريعة وباد العدل لأن الأشرار يحاصرون الصديق فيصدر الحكم منحرفا عن الحق. حكم تدار نادغريه دبي عرضه إنزون بتشتي صح؟ كي دبي نونو حق جي حق حكمي العرضه كو دغريه انجيك جارك العفرين بونونكو نوه. إذن خدا حل دينوج درو. Û meselê quwetê şevreşiyê ê şerîr quwetê wona heye ser erdê. Ve hel çi bî niko enkî tolê bibîne. Û bi ser do jî Xwedê ez dixwazim bi we fehmkirin bidim lano min fehm kir ji Xwedê. Xwedê dibê çi di Rûmiyê sisê û ayet 27 28. 27 28 Rûmiyê sisê. Dibê çi Xwedê? Ayet 27 28. İzen eyne el-iftixar? Enkê xwe bi çi bibînin? En werin cem Xwedê em bibin şerîetê te dayî min, ez î pê dikim, bes 100% ne meşî min ro, ne eno dilî min xerop e, ne eno şer heye li erdê. Ez ka nimane pişê Xwedê biskinim. Dibe çi vê ayetê? Dibe îzen eyne el-iftixar? Ma fî iftixar, betul. Xêr e? Dike bi çi tûnî here cem Xwedê ne eno çi qisa rindbînê te heye lê na rindbînê te dîso hene. Ve dibe çi ala esas el a'mal ge enke ser a'malê xwe xelas bibin rindbînê te sedî heye na rindbînê te xeyo min 5 bin. Vê 5 na yumkin kuştine yumkin çi yê se ez nizanim. Fe tu kanê pişê Xwedê tu bibê ez mistahil me cem te bim li ezmên bim ez mistahil me min kir. Te çi qisa kir؟ الشريعة اجت لتورجيك انه انت ما بتقدر. هف خستك خدي بالشريعات. محاولات كر ان فعمكن انه ام بقوتي خون نكون. هف كوري شريعته. دبي بكوري خوت نكون لا على اساس الاعمال بل على اساس الايمان. بلش الحل يبين. ودي حل الكدوية الإيمان. إيمان ده شدو كان كي خبر بدن لأننا قد استنتجنا أن الإنسان يتبرر بالأعمال بالإيمان بمعزل عن الأعمال المطلوبة وين؟ في الشريعة. أعمال نشتاد خواستن الشريعة تادو تنكون بكي سادسات. فحل شي بخده تصميم كر؟ إنه الإيمان. الإيمان عملية بتصير بالقلب بعدين بتبين. تشتك دندري إيمانتا چیه؟ إنه خدا کنه من خلاص بکه و زانه دلی من خرابه و زانه از انسان گناهکار ما و زانه انه از نکنم و زانه انه شر کی هاید به عالمه دو هم جرب انسان کنه. فهف حلو خداش تخواستی انه تفهم که حتى انكو انتين كنيسة ونهين مجادلة دكن شريعة ما خيو كل واحد على دينه الله يعينه. معلش بس شريعة تشقوصة كون تطبيق بك اكتا خلاص بك لي دليتا خراب اكي بچتوني چه ببه لي خوستكي انسان اد هندرتو اكس بينزونه خدا جيدية هاف كي كي حلك جيرو ببينه خيوج ما بطو تخيون احسن ماريا ليش خدا؟ كيف خدا جيبك هاني؟ حل جدل دور جراك هف دلو دغوزة بعيشة كتب بيروز دبي منه تخرج ينابيع الحياة. يعني حياتها تشيج دليتا تخيو من فيض القلب يتكلم اللسان. تشد دلدو هاي تقدر سر زمان. طيب تشتن خربتن قوتن شكوتي مش دلي إنسان. ان الفرنا نا اشمي ان شريعاتك عجار زونبن. ان الفرنا اشمي زونبن از وت تباورمنت یا جینا باورمنت. على فكرة اي باورمنت برتر جرك بفكر سرفتشتي. نا شريعاتك جرك از هنا بكم جرك از بخينم جرك خدماتكم جرك اجتماعي ما كرني حاضر ببم اشمي اسيس مرة وزيبه جرك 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 قصة شوري جرك ارتق استعمال بيه. ان شريعاتك خو عجار شيدكن. كتاب هاي أريه بس خدای حررنا من عبء الشريعة. بس إيه ما أنفاد قارنشه هبا أريه هبا نا هبا آه روخاش روبرو دخينة كتاب بيروز روبرو ما يكرنك جمارو دشيني أحلى ما يكرنك أن سر شو تركيز دكن إتش تي تخيون. Fikrî me leziqîye fikrî şerîetê û diyonet o. Her kesik Xwedê jê razî ye ne eno mê dikê rûyê çiqas o cor. Hewa însanik hana ye. Hewa xêr e nehnu ba'dna bil bil edîm teba'na ke mu'minîn. Fe gerek em tehrîr bibin ji vê tiştî. Mesela di ku doy di dil doy. Dil ê eşkere bike ef'alê ginde, dengkirinê ginde, hezkirinê ginde, tewadu'ê ginde, hikmê ê cem ginde heye. Em kê zanibin bi çitûnî Xwedê hel kir meseleyê û mişkilê dil. Yesû hat çi kir? A fikra diyonet û giyê bixwîne. Got, Her diyonetik, her şerîatikê dibê çi? Hevo doxro hevo şoş. Mesîh bi tenê hat got ez rêk me û ez heq me û ez jiyan me. Üff, şor giran e. Ma heda al an halo ana huwa tariq. Înzanin diyonet pir bîn le derecê însan xwe winda kir. Tayib xeyo hevoyê lê hevoyê lê hevoyê wele hev jî xweş e wele hev jî şorê gende xweş e. Em çi bikin em herin ku? Mesîh ji me re dibe çi? Ana huwa et-tariq wel-heq wel-heyat. Yuhenna dew çor oyat şeş. Hev hel e. Hel e ewel şî tu çi? Tu rêkê nas bikî. Rêkê doxro ne. Eno صار في شي عم بيضيعنا. ما بنقدر نطبق كلمة الله، ان نكون تطبيق بكن وبسر دوجي ان هندو بينا. كي زونو شريعته؟ فمسيح جمارة دبيجة چه؟ أنا هو الطريق والحق والحياة. مشكلة دل ما قلت إنه نارندنا مسيح شو توني حلكر؟ كورنثوس الثانية والإصحاح 5 وآيات 17. مسيح بتشتوني حلكر في مسألة دل ما خروبة صح؟ وباري واجي ما جو أن هندو بين كيزونو شريعته دغرية عن جد يعني قلت دغري دان كنت متواضع بي وتلحق دقاري وعقلك بزونا بين تدارية تبرسكي خيو عبد بقى دغري ما عبد بقى دغري ما أن هندو بين مسيح جو هندو ما بقى أنا هو الطريق والحق والحياة. أول خطوة تكنوس بكنو هوريك شتي تديه تإيمان بك وك ما قلتينا أنه ناب أعمال ولكن بالإيمان. ناب عملتها عملتها رندبين هاي نارندبين جي هاي. قلت كيف يا رب أي ما خيوسر أساسي أعماله. إيفاك أوف شتي خراب وتشتي الرند. فأحسن تشتري أعماله ما به. أحسن لك تشتري إيماني خو بك. خيو أز باورمندم از خريستيانم از شاگرد عیسی مسیح ما. هفش تارو چتره هف تخلص بكاره يا رب از گناهکار ما از اعتراف دكم انساني كي نارند ما. بس من مسيح قبيل كر من ناس كر هوريك وتجي باش المسيح تجي چه دكش مرارو بآيات بخينا كورنثوس الثانية والإصحاح 5 وآية 17. إذا كان أحد في المسيح، طبعا في المسيح لأنه بيسمع عن يسوع وبيجي على الكنيسة 14 مرة بالأسبوع، لا، في المسيح يعني شرب المسيح، عرف المسيح، دوندن ستوندن تشيبي علاقات هيا هفدد بيسن هفد ناس دكن. بتشتوني بيتشتي دبي دبي إذا كنت في المسيح دبي فأنت فهو خليقة جديدة. دي سجارك دن خليقة نو دنجي وابلنتر بخير وابي إيه كسي دور دفكرني إنه دافي وأنا تخيون مفهمنا كري أنت خيون خير دانوك ما نمارونا مثلا شو إن كان أحد في المسيح فهو جديدة. دلي خراب اكيد چه ببه؟ عجار ببه. هین شوش بینو دکه اره هم جورو بس دغوزه شوش بینو بکه؟ نو نو غوزه. وقتت مسيح نوز دكه وت إيشاكي جند دبينه وحس كرنه جند تبيد حسه تنامو كونه شوش بینو بغوزه. Yani seytara nake ser nefsî te. Ena bi dîwar cîyon. Tu nikonê wa bibê. Bes gi şûr kot der, ya Reb gunê min av ke, xwe ke min qusîrê min av ke. Na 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 xwestekê din lê min bî. Bes şoşbîn hot der. Hev korê Mesîh e. Dilik ecar bi te de. Dilik ecar nehno dil xerop e. Dermanî dil gerek e. Dermanî dil heye. Belkî me em bigewrînin zer'e qelb jdîd keman me bîhil mişkile. Mesîh got ez rêkim, cîyan im, rastî me. Tiştî didiyê got û î Mesîh nas dike dilik ecer distîne ji Xwedê. Qusîrê min af kin. Mu'minîn berî ne mu'minîn. Pir mu'minîn in hene min dîne dil nehatî gewrandin. Nexwestiye ecer bibe. Weş me hîn di rêkê berê de. Hîn difikirî berê de. Kesin hene sedûnî mê dikin eşter minî. Û kesin hene xwe dikin ya îlahî eke bi qesîs bin, eke bifirin ezmên çîşkê din. Tu dibînê dilî wana üf. Maqûl e tu hîn nikonê ewf ke? Heva çi ye? Heva Mesîh e? Mesîh wa got? Mesîh tu nas nake. Ku tu nas dike û intî fil Mesîh gerek dil ecar bibe. Heq dil ecar be. Hev gotinê Xwedê ye. Ge îmanê me bi Xwedê ye û şûrê gende hev gotinê wî ye. فهو خليقة جديدة إن الأشياء القديمة قد زالت كل شيء قديم شو صار؟ راح جديد تشتك عجار كل الأشياء القديمة قد زالت وهذا وها كل شيء قد صار جديدا تشتك عجار كي حزدك حياتك عجار بستينه تشتي شوشبين تشتي انكاتنه احتياجاتت ما عاطفي شوشبينه خدانت ما تخبيصه ما كري كي حزدك انه جيش بير بكي وواري بيشيدو مسيح قبول بك أنا هو الطريق والحق والحياة مسيح دبه توار بيجند تهندري وي ناس بكي دلك عجار تبستينه هو دلي عجار ديلي تبخاروبية نافكره وتناغوزه لأنه دلك يحسكرنا ما تشو زاني إنه دل عجار دبه وچيتر دبه لأنه هاو خو خاچكر وقصش ما حاسكر مسيحية من دون صليب هي شريعة نجرك عنا تعليمات كتيرة صح وغلط صح وغلط صح وغلط مسيحية جركت الصليب فعمك هوج ما حاسكر ve حاسكر ندله دلی من واره گوراندن انزانن دجمن بها حتى علم النفس دو عند خوينن مجرم كي يعني سفاح تدبينه چه؟ گچیچک حسکرن ببینه کنه بده اگره خيره حسكرن درمونا لأن الله محبة الله وش ما حسكرن درمونا بحسكرنه مسيح درمانش دل دو چه درمانی دل چیه؟ حسكرنه ما في حسكرنه ما چو وقت فهم كر؟ وقت مسيح خو قادمون صدقوني مسألة صليبتنا مسألة مسيحية جيبوش إذا ما في صليب إذا ما بذل حاله لأجلنا إذا ما غفر لنا وهو مصلوب قلنا نموذج كبي اجمرو بسر حسكرنه جنده هف كتبو جينا جرك جرك أنفعك محسكرناوي حتوني دلي من عجار ببه درمان بستينه وكل الأشياء القديمة قد زالت ها قد صار كل شيء جديد چتوني مسيح هل ديش دلدو سر كيزون ريكه خليقة جديدة ليه مشكلة شريع علامة هين شر چه دبه صح هين شر هين حرب هاي دبه چه يوحنا دوشاش وآيات دوس السه يوحنا دوشاش وآيات دوس السه مسيح جماله دبه سر شريع علامة انشو فيرو تعامل بكن انكي شو بيكون بن إصحاحي 6 وآيات 6. أوكي. ولكن عندما يأتيكم روح الحق يرشدكم إلى الحق كله، لأنه لا يقول شيء من عنده، بل يخبركم بما يسمعه ويطلعكم على ما سوف يحدث. بخصوص هيدا الشر شو بيصير؟ الله ج me re خبر دده که چه بقوتك، بقوة الروح القدس. فمسألة شری عالمه ام چکن چطونی انکونن سرگنده ما بری چیش که ما ترنیم ددو مگو بدنه ما چیه؟ هيكل. هيكل ش كيرو؟ روح خدا پیروز. فلانه روح خدا پیروز هندری ما دویش ما رو خبر داده که شر کی هات سری من اب چطونی بسكن بشگنده. هو بيخبرنا، هو بيطلع لنا، وبنفس الوقت جمارو چه دكيجي مسيح سر خوش قوتش ها قد تم، ها قد تم سر صليب. چه معنى سجنده؟ ثقوا اني غلبت هذا العالم. مسيح واقود صح؟ غلب هذا العالم، غلب هذا الشر. مشكو بزوني انه يسوع كوني سر شر؟ چتوني؟ كيف عرفنا انه المسيح اقوى من الشر؟ ايوه، غلب الموت، قام لحاله، قام حمل الله بالتاني روبي، ما حدا صلى عليه، هو لحاله قام. هندريشة براشية يعني مرنة هد روبي. روبي يعني أمدج ما روجي هيا أنجي روبن روبي يعني هاو ما كنتره الشبراشية. روبي يعني هاو قواتي از محتوجمة حتوني أجي سر بشري علماء أسكون بمروست. فمسيح حوت درمان ببینه نه شریعت که دینه. قلت مسيح نوس نوكي هابو شريعات هاري شريعاتك برخوش. قلت مسيح نوس دكي وعلاقاتي فيرو هاي دلي تعجر دبيت سر شريعة علامة تكونه وهاو خلاص بيني حقيقية بشي خده وبشي خلقه. أمين. فخستك من جوارو يا أحبة يعني توليه بدن كرنه چیه؟ إنه كو عن اجدل فعمكن يعني چند صور ريدنت كواري كنيسة قصور عفكة يعني قلت لك قرونا بس مسيح خبر دوج مرة اشكراكر يعني كي زونه انه هرو سري خود دينه تروناك كي زونه كي زونه انه كنت داره تناگي نمور خدا ناكي طبعا. بس كي زونه از نزونم از السيس خوبيجني من انا زونم هبو هي امور خارج عن السيطرة. بس از مرمجي از كون مروبم بالمسيح يسوع. هذا إيماننا في قيامة، في حياة من بعد الموت. قلت باورمند بفريكي إيمان دك إنه حياتك دنهاية جركت بفكر الريك الكوية بتشتونية مسيح أو ريك اشترو وهاو درموني دليتا خراب وهاو جيج مارو أشكرا دكي جشركي چبي أنشو خو بقرن دست بيكي أجي مثلا وقت حربة چه دبي أنجي تدرسين بس بوش ما بهبدرو ما ذكر ما أو ذكر أن تشجيع دبي ما تقول يا رب شو وارث ما يعني نحن بين إيديك إن متنا فنحن أحياء معك. خستك مش بدن كرناه إنه تخلص بين مسيح نوس بك دليتا واري جورند نه مثلا ولا خوشة أستم شوري وخوشة ليه إذا حصلوا قيزو من أستم هربجي ده حصل خوشة مثلا نتش قصة واري ونتش قصة شريعة زوني مثلا دليتا خراب درمان جرك إنسان دلي جند خرابة وإن فتشتيرن زونن دلي خوفا حسكة وقول خانة ته ببینه شریطی که تشتی نارند جيدر بوزدبه سربي أساسي نحن محتاجين نتجدد. دلي كي عجار أم بستينش خده برحي خده بيروس شرا أم سر خو نفكرن سر غيري خو بفكرن. فيا أحبة دعوة وعن جد دعوة ورجاء وخاصة إبا ورمنت أرجوكم ما تحولوا المسيحية لشريعة. ما حاولينا إنه جركت هونو بجي وجركت ناكي هونو فيتوني منو أنداناكن. Mina em nas bikin ino ihtiyacê me dil were gewrandin. Mina em terkîz bikin ser vê tiştî. Mina em ser xwe bişuxilin ino zanin pir cora ixtîbar yanî min ez derbas bîm. Ez însanek pir ji xwe razî me bi seraha. Ez ji xwe hez dikim yanî. Ez ji xwe razî me. Bes him cora tiştên min re çêdibîn kita xar şwey min heda. Hemen ez ji xwe hez dikim lê şo bidî xar. Sedûnî sedûnî hew fersanek bî Xuda ji min re eşkere dikir tiştî hind kukê wê çoyî çi heye. Ya Reb lê şifî xîr e. Sedûnî min mê dikir bi tûnokî û bi girî min dixwest na ez vê dilî hono bi destî xwe derxînim. Û ferqa do erê min qos serî min bi Xwedê re rûnişt min got ya Reb vê dilî xerab derîne. Ji min derîne. Ez naxwazim vê tûnî bifikirim. أنا وحدة رضيانة عن حالها بحب حالي بحب حياتي اللي أنت أعطيتني إياها بعرف حالي أنا بالطريق الصح فمدوگیر من تقول يا رب بيد لي عجار بك جورك دن عجار عجار روبرو عجار بك از حسكم از عوفكم از قبيل بكم شورا گوتن نريني ندرند از هر تشتكي قبول بكم خير لأنه ما يأخرت الدنيا يعني قصيرة عفكة. فكوني أنهرو وعدك ببن عهدك ببن بشي خدای خاصة ايه مسيح نوسناكري مسيح بستين ببا يا رب أجي غزم تبرك كتابه ومارو هول ماذا بس بخدای رو هول ده نحوج كتب مارو هول ده ايه بخوار ايه أشكرا كرن قدل هوت قوروندن طبيعي اكي به صح؟ وكو كسد باورمند كوني أن سرفتشتي بشغلن إنه مسألة دله. نه چ قصة بخینه نه چ قصة ميركه نه چ قصة تي. مسألة دله. روح القدس. غير قلبك. جدد تفكيرك. صار فيه حياة وفرح. آمين. فتذرك دغرية. عن جد وهي دعوة. ابسرفت شتي دفكرين بي تقريبا. زيادة مهوكي از بلوي خورة دبمچه ادم جان تا تشتي دغرت الزونه وتنوكي خيره. باشه اقول خاطر متبه هف شوراج مراجي. اجي زونم تشتي دغرة هم جارو و از نوكم. على فكرة كتبه بيروز دبت زونه دغرية وتنوكي هوا خطية ها. دلو قدا از مشكرية. كده زونه رندا وتنوكي دي سو خطية. اشترى مسألة دلة. كل ما تقعد قدام الرب وتسكب قلبك وتطلب الروح القدس بصير في قلب جديد. كل مرة كل مرة تجديد ببه. وحر جارك تكتشبكت حياتي خدا دلي خديني بشي خدا ببه يا رب هف دلي منه. ودلي من خراب ناتمير دغرية. دلكي صاغ مده دلكي وفكركي دغرب مده. بحسكرن بقوات أسكون بمسر شريد علامة دو. أمين يا أحبة؟ فكباورمند ككنيسة مسألة دلة لا مسألة خزماته. صدقوني أنا بعرف خدام محتاجين يتغير قلبه للأسف. دل جرك على الجرب. إذا ما عم تخدم بفرح، إذا ما عم تخدم وأنت مبسوط، قلت خزمات نوكي وتزوني أز أمين بخديرو، قلت خزمات نوكي أنا تزوني أز دندور مجوي حسكرني، قلت خزمات نوكي لأنه أز غزم غير من تعامكم في حسكرني، جركت خوف حسكي ودليتا جرك ورا عجار كرن بصراحة. إن شاء الله تبي ساعة الرواد خزمات دكي نا مهمة، نجا من نجا بخده. مهم دليتا تجديد ببي عجار ببي بتشتوني قوة رح خده بيروز ورا جنب خده دبي كتب بيروز تعرفون الحق والحق يحرركم. مين هو الحق؟ يسوع. أنا هو الطريق والحق والحياة. لما بنعرف الحق حر جورك از هندومة زرعتم از ورم جنب مسيح قلت ناخده إيه بنروح عربك از شبكم اتحرر. بدي اتحرر من وجعي من تقلي مش شاكمن فاز محتاجم بحرياتش كبستينم مش خده تلاميذ مسيح لو قلت إلى من نذهب يا رب وعندك كلام الحياة. Em herin ku? Hindek di devî xwe va dike heyat tê der ya exî. Şobînek, hezkirin tê der, şîfa tê der, aşitî, azadî tê der. Em herin ku? Eke xirta berdim. أي نموذج وقائد سياسي أو ديني أو فلسفي أو علماني أسكبيجن دكافم. هذا أفضل نموذج المسيح يسوع يتبيجن دكافي لأنه هو فعل ما قال. هوكر نبس دانكر. أمين يا أحبة. خوسك خوسك عن جد أم دبن أمين يعني أمينة وهو تخيون. امين يا احبه امين. دلي مع الجرب يا رب دلي خراب جما واري دار انكون بن حسكن انكون بن متواضع بن انكون بن شوري خدا قبيل بكن طائع بن شوري خدا رو انكون نجرد حسكن خوكي من بروكي من انسر هفده داناكن احزاب و چه كنيسة دو. امين. کسی ایمان نکردن بس جوارو بس يا اخي قلت بي شريعتك هاتية ابو احسن شريعة تبي خدك هاتية هو ديسو البرا ضرباني دليتا كتاب بيروز ده نسكنة عيسى مسيح. ارو اد اللي خو حشكري وش خو راضية ازمدك من عيسى مسيح. خدا جوا رب يرحمكم من حالكم باسم يسوع. خدا الوار رحمة سروا ودليوا نام ببين انه قد الحش كبير اشاكي شك غرور چاتنا تو اي کس ببيسينه ببيسه حتى نصيحاتك سادي ساد دغرية تنكون ببيسه الغرور مشكلة تنكون ببيسه فأزمادك من عيسى مسيح خلاص بينا نصبك وأزمادكم أنه دل وارع جاركرن باسم يسوع. امين. ساعتوا خوش سر حسكنوا انسابرين وابيس كوني عن روبن سرخو ان ميكن بري انهارن وشو عجلة طبعا. شي بوقتك وقيتشي اري جبير ما كنا بحفتوك عيد شي ببي عيد فصح. والفصح يعني عوف كرنا وخلاص بين ما نسكر بنوفيسا مسيح. فكوني ان ميكن از نغزن دستي خروكن جور دستي خو كلك دستي هفد بقرن. ببن يا رب دلي عن جد هي دعوة انه دل عالجار ببه. فيا ريت خدوا دقيقة صمت صلي لحالك اش خرمك بابا يا رب دلي من. نحوجك بس دقوكي على الهادي من عنكي هادي بن. خدای خورا تدنک. تبرو بدبستينا تعرفي خو بقر؟ ونانا انه شريعات قاعد مقرك تبقري. نو اشمت فيناك وغيري تاجي فيناك. وبابا يا رب بيد اللي خراب. عجار بك. از وتشجيعك من كل خانن حتى قب قوة رحي بيروز هين خدا ناس ناكري حس كرناوي تكوني سر خو بفكر وقول خانه. بچه شاش بینو دکه. بچه تونی رکه خود کنه دغرتر بکه. تكونه بفكره انه تبركك تشيتر بماشي. نا اشمي غيريتا اشمي حياتي تا تشيتر ببه. اشمي تتعم تعمي ببينه. اشمي تحس كرني نص بكه. اشمي تشو بينك ببينه. يا رب أزمادكم نوبة عيسى مسيح هر کس جمع يا خدا. دلی خو ناس بکه و ببینه. چه قصا رند بین تدا های و چه قصا نرند بین های يا رب. ای رند ما كنتر بك بفكم العزوان. و انا رند شعب ما باك سرگنده حتوني الناكن ونا حكور بك بما يا رب. نب ما كون يا رب. ونا تأثير جنده سر غيري ما هذا يا رب. يا رب أفضل درمان هو أبتية رحيتا بيروز وارد اللي ما بشوج نارند بينه. ودلك عجارب ما بنوبة عيسى مسيح. Em te şukir dikim bavkê me li ezman ser hezkirinê te, ser nimetê te, ser ya Rab ino em çiqaso bilind dibin dîso em mihtacin naskirinê te û şûrê te her dem. Bi navê Îsa Mesîh em mê dikin û em te şukir dikin her dem. Amîn ya Rab. Amîn. Saeta we xweş, Xuda we pîroz bike.